تهجرني يا مالكي من غير زلة خاف الله ففنيت لا حول ولا قوة إلا شحال؟ 17 فرنك و500 24 فرنك طلع العشرة 15 16 17 530 ترى ريال فرنك 100 ريال خليها عندك. تهجرني يا مالكي من غير زلة خاف الله فنيت لا حول ولا قوة إلا بالله. لا بس بخير. حنا دابا في العمارة ديال الجامعة اليهودية بالدار البيضاء. العمارة تبنات في 1962 بأموال من الجماعة. هذا المكتب اللي عدول الدينية اليهود يسمى بالسفرين. الآن يعني كتكتب ربي موشي. كتكتب دي بروكوراسيون وكالة كيعمل واحد الوكالة إلى واحد من الزبناء. يعني هكذا يعني كل المصالح مجموعة هنايا، يعني خصوصا يعني أهم شغلهم يعني هو الزواج والإرث ووكالات وأمور بحال هذه صورة ديال سالفهم. Aujourd'hui, notre communauté de 10 000 membres vit parfaitement sa vie juive et est parfaitement intégrée dans le cadre du Maroc. Elle a ses institutions, son conseil des communautés, ses communautés de ville, elle a ses services de culte, elle a sa service de cacheroute, elle reçoit des taxes pour la cacheroute, elle a ses synagogues. Seulement à Casablanca, nous avons à peu près 30 synagogues qui fonctionnent tous les jours. On a des clubs de jeunesse, on a des écoles, un secteur, un réseau scolaire de l'ordre d'à peu près 1500 élèves, avec des résultats assez extraordinaires. Et tout ceci dans une ambiance, tout ce qu'il y a de plus normal, c'est-à-dire qu'on fait partie intégrante de la vie de tous les jours, au quotidien. Ce n'est pas des sociétés qui sont l'une à côté de l'autre. On est en symbiose totale constamment tous les jours. De familie Malka, een doorsnee Joodse familie in Casablanca, geeft vandaag een feest. Hun zoon Shalom is 13 geworden. Hij is nu een bar mitzwa, hetgeen betekent zoon der wet. هذا ولدي. احنا دابا الحفله اليوم تنقولوا التسليم، تنلبسوا ليه الصلايه باش يكون راسو، باش هذاك الشيء اللي تيدير الذنوب تيديروا على راسو، ما بقاش يتكلف به الوالد. Het Joods familierecht ligt in handen van de Joodse rechtbanken. Rabijn Moshe is een van de Joodse rechters. في المغرب جلالة الملك عطى الحق باش الحزان مغربي يحكم في الديانة ديالو، ما يتقل فيه حتى شي واحد، لان الديانة ديالو ما يقدرش يعرفها قاضي مسلم عليها الحوايج دي هما ديانيين، مية من الأولى ممنوع حتى شي واحد يدخل فيهم. في الديانة ديالو تسمى عدلية بين في الزواج في ليرتها، واخي كاين الحوايج ديما هادو هما اللي يقدر يحكم بهم القاضي يهودي. حوايج اخر دي هما مضاربه او شي حاجه فحالنا بحال المسلمين المغاربه،
كاين الحكم اللي هو كاين قاضي مسلم يتيحكم، وحنا اليوم في الحكم ديالنا تنعملوا باسم جلالة الملك. هاد المرأة مطلقة مرازلها، أو هاد الرجل يحدث يتكلف للمرأة ديالو بواحد الواجبات في كل صور إلا تنحكموا عليه في شي حاجة ما يقدرش يخالف الأمر، اللي هو خاطر حكموه في الديانة اليهودية، ولكن دائما تحت السيطرة ديال سيدنا جلالة الملك. ولكن أسمع منا حنا ما يقدرش يمكن لنا القاضي كنا ما نديروش هذا المسائل، لا حنا اللي عملنا هي الديجة. L'organisation juive est une organisation étatique. La communauté juive est créée par la loi et elle est une institution qui permet aux juifs d'avoir la totalité des attributs d'une vie communautaire, aussi bien du point de vue des rites, du culte, la cacheroute, les cimetières, le rabbinat. Il faut préciser que je crois que le Maroc est le seul pays au monde où la loi du statut personnel est dite par les rabbins juges qui sont des fonctionnaires de l'État et qui disent la loi selon la loi de Moïse, c'est-à-dire selon la Torah. Même en Israël, ça n'existe pas. هذه الكراسة يسمى بكرسي إلياهو. إلياهو النبي يعني عندنا نعتبر انه اليوم النبي هو اللي تبشر بخير، وهو اللي كيستقبل الوليد الجديد الوقت اللي كيخلق. وهذا الكرسي هذا اللي طهاره مخصص للطهاره، يعني الوقت اللي كتكون بحيث الكرسي كيحطوا عليه رجليهم ارجل، يعني مثلا تيجلس هنا الجد ولا العم الى اخره، كياخذ الطفل ويوقع يعني الطهاره في 8 ايام كما العاده عندنا. فهذا هو اللي مطلوب منا كنسلفوا الكرسي، وعندنا مسؤول على الطهارة أو مسؤولين وتقوموا بالطهارة وبتتبع الوليد حتى يبرأ الجرح ديالو. الطهارة كتتم في الدار؟ كتتم في الدار بالطبع، أو عادة كتكون في الدار أو في شي بيعة، هذا هو. ولكن حنا اللي تنقوموا بذلك تنسجلوه وتنتبعوه حتى ما يبقى أي خطر على الولد.